مشڪرن جو ڳوٺ ٿئي. اڄ انهي چرڪڻي کي ڏس ته ڪيئن ٿا گهران ڪڍونس. تون اٽڪل سان سڏ ڪريس. ها مان. چلڪڻي! او چلڪڻي! سڏ ئي نٿي ملي. ڇاهي؟ هيڏي آ هيڏي. ڇاهي؟ ڇاهي ماسي سهڻي، جيڪڏهن توکي زور ڏيارائڻا آهن نه ته مان ڏاڍي ٿڪيل آهيان ۽ مون کي ايڏو سارو گهر جو ڪم به ڪرڻو آ. نه نه زور ڪونه ٿي چوين، هاڻي هيئن ڪر ادي سڀائي آ نه ان کان وڃي لسي وٺي اچ. نه نه مان ماسي سڀائيء جي گهر نه ويندس. ڇو نه ويندينء؟ هڪ ته مان گهر کان ٻاهر ويندس ئي نه. جيڪڏهن مون کي ڪنهن ڏسي ورتو نه ته اهي وڃي امان سيٺياڻيء کي ٻڌائيندا. ۽ ٻيو ته مان ماسي سڀائي سان ڳالهائيندي ئي نه آهيان. ها ٺيڪ آ ٺيڪ آ ڀلي تون نه وڃ. دڪان تان ڀلا منهنجي لاء ڪا ٿڌي بوتل وٺي آ. نه نه مان دڪان تي نه ويندس. ڇو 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 نه ويندينء دڪان تي؟ هڪ ته مان گهر کان ٻاهر نڪرندس ئي نه، ٻيو ته دڪاندار سان مان نه آهيان ڳالهائيندي، ڪنو آ. چڱو چڱو نه وڃ دڪان تي. ڀلا ملهي کي مسيت مان وٺي آ، مان ختمو ڏياريندس پنهنجي ماء کي، اڄ ان جو مرڻ جو ڏينهن آ نه. نه نه مان نه ويندس. ڇو نه ويندينء تون؟ هڪ ته مان گهر کان ٻاهر ويندس ئي ڪونه نه، ٻيو ته مان ملهي سان ڳالهائيندي ڪونه آهيان. ڇوري تون مون کي جواب ٿي ڏين؟ نه ماسي نه، گهر جو جيڪو به ڪم چوندؤ نه مان ڪندس، باقي گهر کان ٻاهر مان هڪ قدم به نه رکندس، معاف ڪجانء. چلڪڙي کي گهر مان ڪڍڻ جي اٽڪل ناڪام وئي اسان جي. چلڪڻي وڏي سياڻي آ، سيٺياڻي جي ڌيء آ. ماڻس گهٽ اٿس جو پاڻ گهٽ هوندي. هاڻي تون ئي ٻڌاء ته ڪيون ڇا؟ صبر ڪر، مان سريلي هان، بي سرو ته ڪم ڪندس ئي ڪانه. امان، پر هي ته بي سرو ڪم ڪري ڇڏيئي. پر هاڻي جيڪو ڪم ڪندس نه، اهو منهنجي نالي وانگر سريلو هوندو. ڪهڙو امان، ٻڌاء. ڪانه ٻڌائينديسانء، آئوٽ ٿي ويندو. آئوٽ ٿي ويندو؟ هل، امان به ٿي انگريزي ڳالهائي ۽ ڳئون ٿي پاپا چٻاڙي. بابا او بابا بابا گوباٽا بابا گوباٽا بابا گوباٽا. اڙي ڇا آهي ڇورا؟ ملي وئي. اڙي چلڪڻي ملي وئي ڇا؟ نه بابا. اڙي اها برقعي واري مائي پڪڙجي وئي ڇا؟ جيڪا اسان کي پئسا ڊبل ڪرڻ جو آسرو ڏئي پئسا کڻي ڀڄي وئي. بابا هن تڪڙ جڳت جو شناختي ڪارڊ ئي ڪونه ٿو ٺهي. ڇڏ هن برقعي واري مائيء کي. اڙي سڀني کي ڇڏيان ته باقي ڪنهن کي وٺان؟ پيٽرول کي وٺ. ڳوٺ مان پيٽرول لڌو آ. پيٽرول ملي ويو ادا پيٽرول ملي ويو ادا پيٽرول. اڙي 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 ڇرا ڪنهن سان ڳالهه نه ڪجانء. پيٽرول نڪتو آ اسان جي ڳوٺ مان. پيٽرول ملي ويو پيٽرول ملي ويو. اڙي مار پوي موالي قلندر جي. منهنجون پاسيريون ڀڃي ڇڏيئي. پاسيرين جو خير آ، ٻيون نيون وٺنداسين. خوشخبري ٻڌ خوشخبري. گهوٻاٽ گذاريو ڇا؟ انهي کان وڏي خوشخبري آ، اڇا جي ڳوٺ مان پيٽرول نڪتو آ، پيٽرول لڀي ويو. سچي؟ ها. قسم ٿي ماء جو. ها قسم آ. ٻڌ ٻڌ ڪلو، ڳوٺ وارن ۾ ڪنهن سان في الحال ڳالهه نه ڪجانء. بابي گهوٻاٽ مون کي جهليو. منهنجو ته پيٽ ٿو ڦاٽي، پيٽرول نڪتو آ. اسان جي ڳوٺ مان پيٽرول نڪتو آ. في الحال موالي جهليو آ ته بابي گهوٻاٽي چيو آ ڪنهن سان به ڳالهه نه ڪري، تون ڇو ٿو ڳالهه ڪرين؟ الڙي بندوق تنهنجو ڍڳ آ، او پيٽرول نڪتو آ. پيٽرول نڪتو آ. بابا لاء بابا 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 ڪلو ڪلو پيٽرول نڪتو آ. ڪنهن جو پيٽرول نڪتو آ؟ اري باپ ري پيٽرول نڪتو آ پيٽرول. ڪٿان ڪهڙي جڳهه تان ڇو نڪتو آ؟ سيٺ ڌنوء جو اٺاس آهي نه ان مان. نه نه ان مان نه. باقي؟ اري نه بابا او جيڪا ڪري بشڪ جي اڳيان جيڪا زمين آ نه جيڪا اها هن جي فضلوء جي ان جا جيڪي ٻه جريب آهن نه. ڪري بخش جي ٻن ايڪڙن مان. نه بابا او فضلوء جا جيڪي ٻه جريب آهن انهي اڳيان جيڪي اهي آهن نه سوڍو انهي جا جيڪي ٽي ويسا آهن نه. ها انهي مان. نه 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 ان مان به نه. اڙي باقي ڪٿان نڪتو؟ الائي مون کي خبر ڪانهي بس مون کي رڳو اهو ٻڌايائون ته مشڪرن جي ڳوٺ مان پيٽرول لڌو آ. روانو ڪنهن کي وڻي نه وڻي وچان 1000 کڻي هل ته هلي چاچا ڪري چئون هلي آ گڏهه گاڏي تي چڙهه گڏهه گاڏي تي ڦٽا ڦٽ ڪر. توکي ته خبر آهي سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. اها زمين جنهن مان پيٽرول نڪتو آ، اها منهنجي مڙس مريائت جي آ، پوء وارثياڻي مان ٿيس نه. سيٺياڻي. لڄي به ڪانه ٿي ٿئين. تنهنجو مڙس ته پهرين نمبر جو سڃو هو. انهيء کان وري زمين ڪاڏانهن آئي؟ جي منهنجو مڙس کڻي سڃو هو ته خير آ. منهنجو سهرو ته ساهه ڀريو هو نه، ملڪيت وارو هو. پوء انهيء جو وارث منهنجو مڙس، مڙس جي وارثياڻي مان، مان ٿيس نه وارثياڻي. خبر اٿم تنهنجي سهري جي، پخالي هو پخالي. اهو دٻن تي پاڻي ڀري ماڻهن کي پهچائيندو هو. تڏهن ته موراڳي ملندا هئس ٻه رپيا. انهيء کي زمين ڪاڏهون آئي؟ منهنجي سهري جي پيء جي ته هئي نه. پوء انهيء جي وارثياڻي مان ئي ٿيس نه. هل، سهري جي به پيء جي. اهڙي چري ڪوئي ڪونه مڃيندوئي. ڪو مڃي يا نه مڃي، ها، پر وارثياڻي ته مان ٿيم نه. مان هينئر جو هينئر وڃي ٿي ويهي رهان اتي، ڏسان ته مون کان سوا ڪير ٿو مالڪي ڪري. ڀائي وڏي ڪا ڦڏائڻ آ، وڏي ڪا ڦڏائڻ آ، ڦڏو ڪونه ڇڏيندي آ. ڇا جي ڦڏائڻ آهيان؟ مان ڪو مشڪرو آهيان ڇا؟ مڙس ته ڦڏو نه ته جڏي جو جڏو. ها. هونء به سيٺياڻي سر ڏيندي، سر ڪنهن کي به نه ڏيندي. وارثي ڪو ٻيو ڪري ته ڏيکاري. الائي ڪٿان جو ڪٿان ڳالهايو. ڦڏو ته ڦڏو ئي سهي. اها زمين منهنجي ڏاڏي جي ملڪيت آ، ٻيو ڪنهن جي به نٿي ٿي سگهي. هلڙي بندوق تنهنجو ڍڪ آ. بابل، هاڻي اها زمين سيٺ ڌنوء جي ٿئي. ڌنوء جي پيء جي آ. اها ملڪيت ۽ زمين منهنجي ڏاڏي جي آ. مان ننڍڙو هوندو هوس نه، ٻنيء تي مان ڏاڏي جي لاء ماني کڻي ويندو هوس. مونکي چڱي طرح ياد آ. بابل، کاتو ڪٿي آ، ڪاغذ ڪٿي آهن، رڳو ٻوڄاڙي هي. اي ڇا ڇا ڪاغذ، ڇا جو کاتو، فوتي کاتي ۾ آهي سمجهو، ڪاغذ ٻوڏ ۾ هليا ويا. بلو، خبر پئي ٿي پينٽرول نڪتو آ. ها ها خبر ته پئي آ، پوء؟ پر اها خبر ڪانه پئي هوندئي، اهو پينٽرول اسان جي زمين مان نڪتو اٿئي. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ، اها زمين وري تنهنجي ٿي وئي. هئي اسان جي، منهنجي ناني مرحيات جي هئي، ان کي اولاد هئو ڪٿي؟ اڙي ناني کي اولاد ڪونه هو، تون وري هن جو ڏوهٽو ڪيئن ٿئي ۽ نانو وري تنهنجو ڪيئن ٿيو؟ بابا تون سمجهين نه ٿو، ناني کي پٽ جو اولاد ڪونه هو، ان کي هڪڙي ڌيء، جنهن مان آئون ڄائس، ڪلو ڪلو. هلڙي ڪلو ڪاسائيء جا پٽ. بابل، ڪلو پاڻ آ پاڻ. پاڻ آهي؟ ته پوء پڇيس گوشت گهڻي ڪلو آ. اڙي ائين چئبو آ. زمين وري نه معتبر جي. اڙي ڙي، ماڻهي ته هتان جي هئي ئي ڪونه، ڪٿان پرڻجي آيو؟ مون کي خبر آ ته ڪٿان ڀڄائي آيو هوس، خبر آ مون کي. اڙي توهاري ناني جي زمين مشڪرن جي ڳوٺ ۾ ڪٿ آهي، ٻڌائيس. نانو آيو، رات جي پيٽ ۾ امان کي زمين ڏئي لکي پڙهي هليو ويو. اڙي هاڻي بس ڪر، بس ڪر ته ڇٽي مٿي مڙي مٿي ۾ ٽنگ نه ڪري وجهانء. زمين اسان جي، وري چئي ٿو ته اسان جي آ. ڇا؟ ابا ولو ڏس، هروڀرو جو ڦڏو نه ڪر نه. اڙي ولو ته ڄائو ئي انهي ڦڏي فساد ڪرڻ جي لاء آ. جي اها ڳالهه آ ته پوء مان فيصلي ۾ ڇڪرائيندوسانء. ها سائين تون ڇڪرائجان مون کي فيصلي جي لاء. ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور ڪري. ابو ابو هليا. هلڙي بندوق تنهنجو ڍڪ آ، تنهنجي زمين آ، واهه جو سائين ڪوڙ پير کوڙي هنيئي. هلڙي يار هي ته مون کي ڦڏو ئي نٿا ڪرڻ ڏين، هاڻي مان ڇا ڪيان؟ ولايتي منهنجي دل ٿي چوي ته توکي بوٽن جو هار، او منهنجو مطلب ته نوٽن جا هار پرايان، پر مشڪرين جي ڳوٺ ۾ نوٽن جا هار نٿا ملن. روڪ جينگ مان کيسي ۾ وجهينگ ڊيزل ته. ها ائين به ٺيڪ آ، پر لاڳيتو پيٽرول ڪڍڻ کان پوء. پيٽرول ائين نه نڪرينگ، شاڻو نه ٿينگ ڊيزل تي. باقي ڪيئن نڪرندو؟ خرچ هوئينگ، محنت هوئينگ، پوء پيٽرول نڪرينگ ڊيزل تي. ها ڪنداسين خرچ، پر اهو ٻڌاء ته اسان کي ڪرڻو ڇا آهي؟ اهو ڊولي به ٻڌائينگ ڇا ڪرينگ. ڊولي ڇو؟ انهي ڪم جي ماهر ڊولي هئينگ، اها ئي ٻڌائينگ ڇا ڪرينگ ڊيزل تي. ها ها ته پوء جلدي ڪر، ڊولي کان پڇ ته ڪرڻو ڇا آهي؟ مان چاهيان ٿو ته جلد کان جلد پيٽرول ڪڍينگ. او منهنجو مطلب ته مان توسان گڏ اهو انگريز ٿي ويو آهيان، رڳو انگريزي پيو ڳالهايان. سيٺ ڌنو، سيٺ ڌنو ته گهوٽالو ٿي ويو، ڏچو ٿي ويو، سڄي ڳوٺ ۾ ڦڏو پئجي ويو. ڦڏو؟ ڪهڙو ڦڏو؟ پيٽرول واري زمين تي سڄا ڳوٺاڻا مڇرجي پيا آهن ۽ سڀ مالڪ ٿي ويا آهن. ولو ٿو چئي ته اها زمين هن جي ڏاڏي جي آ. سيٺياڻي ٿي چوي ته هن جي سهري جي پيء جي آ. هي ڏسو سائين ڪلو، اهو ٿو چئي ته اها زمين منهنجي ناني جي آ. نه ڪنهن جي ناني جي آ، نه ڪنهن جي ڏاڏي جي آ، نه وري ڪنهن جي سهري جي پيء جي آ. اها زمين ڪنهن جي به ناهي. اها زمين واڻيا ڇڏي ويا ها، جيڪا ڪليم ۾ مون کٽي آهي. هاڻ منهنجي زمين آ، ڪيئن ولائي ٿي؟ Yes yes you are going. وري ٻيو ڦڏو. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. ڍولي، هڪڙو منهنجو ڪم ڪر نه، مان دعا ڪندوسانء ته مولا تنهنجي ٻچن کي خوش رکي. منهنجي شادي ناهي ٿيل ته پوء ٻچا ڪٿان آيا؟ نه پوء منهنجي به شادي ناهي ٿيل، پر جيڪڏهن مون کي نه ڪير چوي مولا تنهنجي ٻچن کي خوش رکي، مان ته خوش ٿيندس، تون ڇو نٿي خوش ٿين؟ تو ۾ ۽ مون ۾ فرق آ. ڪهڙو فرق آ؟ تون به غير شادي شده مان به غير شادي شده، توکي به ٻار ڪونهن مون کي به ٻار ڪونهن، توکي مڙس ڪونهي مون کي زال ڪونهي ڪا. او موالي ڪم جي ڳالهه ڪر ڪم جي. ڪم جي ڳالهه ٿو ڪيان ته چڙي ٿي پئين. ڀلي موالي ڪيڏانهن وڃي ٻڌاء. ڳالهه وري تميز سان ڪر. تميز؟ اها وري ڪير آ؟ تنهنجي ڀيڻ آ ڇا؟ هن ڳوٺ ۾ آئي آ؟ ڀلا ان جو فون نمبر ڏي مان پاڻهي ٿو ڳالهايان. هل موالي ڪيترو ٿو ڳالهائين. تميز معنيٰ اخلاق سان ڳالهائي. هاڻي وري اخلاق سان ڳالهاء. پهرين جيڪي تميز سان ڳالهاء سٺو ٿو اهو به ڀلي ڳالهه آ ڇو ته ڇوڪرين سان ڳالهائڻ ۾ مون کي لڄي ٿيندو آ شرم ايندو آ وري به اخلاق مرد ته آهي نه. موالي هاڻي بور ٿو ڪرين. تميز ۽ اخلاق معنيٰ ادب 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 سان ڳالهائي. اڇا هاڻي وري ادب سان ڳالهايان. پهرين تميز سان اخلاق سان هاڻي ادب سان. اهو هر هر ماڻهو ڇو ٿي مچائين؟ ۽ مان ٻانهون ڇو ٻڌائين؟ هر هر ماڻهو مچائين مواليء کي مجهاء نه. موالي موالي نڪر نڪر منهنجي ڪمري مان گيٽ آئوٽ. او اتي رکيس نه هاڻي ڳالهه سمجهه ۾ آئي پر هڪڙي ڳالهه ٻڌ منهنجي. جيڪو پيٽرول نڪتو آ جنهن زمين مان. اها زمين منهنجي مڪان کان گهڻو پري آ. ته پوء مان ڇا ڪيان؟ ته وري زمين کي کڻي مڪان جي ڀرسان رکان يا مڪان کي کڻي تنهنجي زمين جي ڀرسان رکان؟ اهي ٻئي ڪم مان نه ٿي ڪري سگهان. نه نه ٻئي ڪم نه ڪر، ڀلا ٽيون ڪم ته ڪر نه. ٽيون ڪم؟ ڪهڙو ٽيون ڪم؟ منهنجو مطلب آ ته جنهن زمين مان پيٽرول نڪتو آ نه، ان مان ننڍڙي نولڙي ڪڍي منهنجي مڪان ۾ ته پهچائي ڏي. نولڙي؟ معنيٰ؟ نولڙي معنيٰ جنهن مان پاڻي ويندو آ اهو پائيپ. پائيپ؟ ها پائيپ. تون ڇڏ پائيپ کي، ٻيو ڪم ڪر. ڪهڙو؟ مون ٻڌو آهي ته جنهن مان تيل نڪتو آهي اها زمين ڪنهن جي به ناهي. اما، هيء قسط به ختم ٿيڻ واري آ، پر چلڪڻي کي تون ڪڍڻ ۾ ناڪام وئي آهين. فڪر نه ڪر، سڀاڻي واري قسط ۾ چلڪڻي اسان جي گهر ۾ نظر ئي نه ايندئي. اما، هن قسط مان نڪرندي، پوء سڀاڻي قسط ۾ ته نه هوندي نه؟ سمجهه ته هن قسط ۾ چلڪڻي نڪري وئي. چلڪڻي، او چلڪڻي! ڇا آهي؟ ٻڌايو ڇا ڪرڻو آ؟ ماسي سڀائيء جي گهران لسي وٺي اچان يا ملئي کي ختم جي لاء چئي اچان يا دڪان تان ڪولڊ ڊرنڪ وٺي اچان توهان جي لاء بوتل. بس ٽنهي ڪمن مان هڪڙو ڪم ڪري اچ. هڪ ڇو، ٽئي ڪم مان وڃي گڏ ٿي ڪري اچان. پهريان وڃان ماسي سڀائيء جي گهران وڃي لسي کڻي اچان ۽ پوء وري مان بوتل وٺي اچان دڪان تان ۽ پوء مان وڃان ٿي ملي ڏي ۽ ملي کي وٺي مان هاڻي ڄاڻ آيس. هاڻي گهر مان نڪتي اٿئي، ڄاڻ ڪنهن نه ڪنهن ڏٺس ۽ سڀني کي خبر پئجي ويندي تون اسان جي گهر ۾ اٿئي. واهه امان واهه. متان اچي تون سريلي نه آهيان. هن موقعي جي چلڪڻي هجي ها نه، پيٽرول جي خبر ٻڌي ها ته بيهوش ٿي وڃي ها، پر هاڻ اصل ۾ ته. اوچتو زئون ڪري هلي وئي. الائي هلي ويو. ڪٿي ائين ته ناهي ته ٻئي ڪنهن ڳوٺ جو مرد جاسوسي ڪري ماين جا ڪپڙا پائي اسان جي ڳوٺ ۾ داخل ٿيو آ. هن کي ڏسڻ گهرجي. نه ابا هي ته چال چلت ماين واري اٿس، مرد ته لڳي ئي ڪونه ٿو. نه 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 هي ڪا ٻي شيء آ، ڏسانس. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. اها ڌپ ته چلڪڻي ۾ هوندي آ. هتي اها چلڪڻي ته ناهي. مون کي لڳي ٿو ته اها چلڪڻي آ. پويان ٿو وڃانس. اري او ڊبلو! هيڏي هيڏي هيڏي. شل نه ڪا بنڊ تي ڳاڙهو رئو ڏسو. ڇا ڪا مائي لنگهي ساهه نه ٿي ڪري. واڇ گوڏو لڳي پئي اٿئي. ڇا ٿو ڏسين؟ اوئي موالي، مون سان ڇيڙخاني نه ڪر، نه ته هن مڇن ۾ رسو ٻڌي چيڪلو کائيندوسين، چيڪلو. او مٺل، سلهيل ٻٽالا، منهنجي مڇن جي باري ۾ نه ڳالهاء. اها پينگهه مڇون لڏڻيون اٿئي ته وڃي ڪلوء جي مڇن ۾ لڏ، ڇو ته اهي مضبوط به آهن. منهنجون پٽجي پنهنجون پڻهين ڀرائي ڏيندو، ٻڌاء. اڙي موالي، هاڻي ٽر هتان، مون کي اڳ ۾ ئي توتي ڪاوڙ آ، نه ته ائين وار پٽي گوگڙو بڻائي ڇڏيندوسين. ڇا جهڙي ڪاوڙ ٿي مون تي، جو منهنجا وار پٽي مون کي گوگڙيون ڪندي؟ آهن ئي ٻه ٽي وار بچا، اهي به نه تون پٽيندي ته ماڻهو بي عزتو ڪندي. موالي ٺوڙهو ڪري ڇڏيئي. پيڻ، هي ڏس هڪڙي ڳالهه منهنجي ٻڌ، جوان جا پٽ جي ٿوري به غيرت اٿئي، هڪڙو هٿ به منهنجي وار ۾ نه وجهجانء. هيڇ، ٿورا آهن نه، مار پيو، جن کي گهڻا آهن انهن کي چون ڪونه ٿا، رڳو اسان کي چوندئي. اڙي تنهنجي ڪري منهنجي چاڪليٽ جهڙي چلڪڻي ڀڄي وئي. چلڪڻي کي مون ناهي ڀڄايو. تنهنجي ڪري تون ٽرڙو هين نه، سڄو ڏينهن ڦريو گهريو ڇوڪري جي اڳيان بيٺو هين، هن کي اوڪارا پيا اچن، ڏٺئي ته مري نه پوان، ان ڪري ڀڄي جان ڇڏا. اڙي موالي، چلڪڻيء سان شادي ڪرڻ لاء تون سيٺياڻي کي راضي نه ڪرين ها ته هوء ڇو ڀڄي ها؟ اهي مهرباني ڪري مون تي الزام ٻلزام نه هڻندو ڪر، منهنجي ڪري چلڪڻي ناهي ڀڳي. مون کي ڪاوڙ نه ڏيار، مان آهيان ڊگهو ماڻهو، ائين ٽنگن مان وٺيومانء نه، ائين ڦيرائي ڦيرائي ڦيرائي، ائين ٺڙڪ اڇليو جيئن کانڀاڻيء مان ڳوڙهو نڪرندو آهي، ائين وڃي ڪنهن وڻ کي لڳندي ۽ ذرا ذرا ٿي ويندي. ڪير ميڙيندو ئي ٻڌاء؟ موالي، مون کي به هٿ ۾ خارس ٿي ٿئي، لڳي ٿو ڪنهن کي چماٽون هڻندس. الله! هاڻي تون مون کي چماٽ هڻندين؟ حالت، هڻ چماٽ تي خبر پئي. ته پوء هي ڏس. مار پوي، مون ته ڀوڳ ڪرايو تو واقعي به هڻي ڪڍي. مان توکي ڇڏي ڏيندس، ها توڙي مت ڀري. ڪونه لڳي، ڪونه لڳي، ڪونه لڳي. هي گڇا جي ڇا جي لاء؟ منهنجي مرضي آ. اڙي توکي چماٽ هڻڻ ڪانه ٿي اچي، چماٽ هينئر به ٿي هي ڏسجانء. هيئن هيئن ڪري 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 ڪري. هي ٻي به هنئين. مار پوي، پوء منهنجي سڻ ٿو سهين. مان هڻندوسانء هاڻي ڇڏيندوسانء ڪونه، مان ٻڌائي ڇڏيانء. مان به هيئن ڪري، هيئن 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 هيئن. هر هر گسائين ته موت ڀرين ڇا؟ چپ ڪري بيهه مان ٻه هڻندوسانء. جي چماٽ نه هڻندين نه ته هي ڇا ٿي، هي ڇا ٿي؟ وات ڪڍ ري موالي، وات ڪڍ، وات ڪڍ. کار پوي، ڏاڍو گورو ٺهي بت ۽ لوڻ گهڻو کائيندو هين ڇا؟ خبر پيئي ها؟ چڪ هنيو مين هن مهل خبر پيئي نه؟ هاڻي وڃ، وڃي ٻه ٽي ڊاڪٽر ڳول جيڪي تنهنجو علاج ڪن. ڪتي مان بچي سگهين ٿو، مواليء مان نٿو بچي سگهين. اڙي ڊاڪٽر کي ڇڏ موالي، او چلڪڻي، چلڪڻي. چلڪڻي؟ ڪٿي آ؟ هي مون کي لڳي ٿو اها جيڪا هن مهل گذري وئي نه، اها چلڪڻي آ. تون ڀلا ڪيئن ٿو پڪ سان چئين ته اها ئي چلڪڻي آ؟ اڙي موالي خوشبوء مان، خوشبوء مان، جيڪا سينٽ چلڪڻي هڻندي آ نه، ان جي خوشبو مون کي آئي. ها؟ ها. پوء بيهه ڇا ڇا ٿا ڪيون؟ هل هلونس پويان. محترمه توهان جي مستقبل جي پلاننگ ڇا آهي؟ في الحال 3 سال ته منهنجو شادي ڪرڻ جو ڪو پروگرام ناهي. اڃا ته مان ننڍڙي آهيان. اصل ۾ مون شاديء بابت ته ڪونه پڇيو آهي. پڇيو نه اٿو ته آهستي آهستي فري ٿي ڪري پوء پڇندؤ. توهان اهو ڪيئن محسوس ڪيو ته مان توهان کان اهو پڇندس؟ هڪ رنڙ ماڻهو ڪنواري ڇوڪريء کان ٻيو ڇا ٿو پڇي سگهي؟ پر مان ته پيٽرول ڪڍڻ بابت توهان کان پڇڻ آيو آهيان ته ان ۾ ڇا ڇا گهرجي؟ اهو ته توهان کي ولائتي ڊيزل تي ٻڌائي سگهي ٿو. اصل ۾ اهو چوي ٿو ته توهان کي ڊولي ٻڌائي. مان ته ويزائن جي باري ۾ ٻڌائي سگهان ٿي. دبئي جي ويزا کپيو ته ڏيانو. پر دبئي وڃڻ جي ڪهڙي ضرورت آهي؟ هتي ته پيٽرول نڪتو آهي نه. توهان رڳو طريقو ٻڌايو ته ڪهڙي طريقي سان ڇا خرچ ٿيندو، ڪجهه اهو ٻڌايو. طريقو وڃي ولائتي ڊيزل کان ئي پڇو. ٺيڪ آ، مان ان کان ئي ٿو پڇان. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. چاچا ڪلو، او چاچا ڪلو، موالي ۽ مٺل مون کي تنگ ٿا ڪن، انهن کي روڪ. آهي؟ شل نه ڪا مائي ٿا ڏسو، ڪو شرم ڪيو، ڪو حياء ڪيو. نه ڇو ڀلا توهان جي آ ڇا ڀلا؟ ائين ئي سمجهو پيستو. ها ائين ڪيئن سمجهه؟ توهان جي گهر ۾ ته اهڙي مائي ئي ڪانهي جيڪا پردو ڪري. ها. توهان جهڙا جي لوسي هوندا ته پردو ڪرڻو ئي پوندو. هاڻي ته مان پنهنجي پوڙهن کي به چوندس ته پردو ڪيو. پر ڀاڄائي لالي ۽ ماسي سريلي ائين پردو ڪونه ڪنديون. هي ڪا ٻي شيء آ. مهمان آ ڇا؟ پر لوڏ ته چلڪڻي جهڙي هيس. چلڪڻي لا ٻئي وتو سڪندا. هيء سريلي جي ماسات آئي آ نئين ڳوٺ مان. وڃي ڪم ڪار ڪيو. سڄو ڏينهن واندا واندا گهٽيون ماپيندا ٿا وتو، رستا ماپيندا ٿا. ٽرو! اها چلڪڻي ٻاهر ڇو نڪتي آ؟ لائق صاحب اهو ڀلا کوٽائي ڪيڏي مهل شروع ڪيون؟ ڇا جي؟ قبر جي؟ ڪير گذاري وڃي ڊيزل تي؟ گذاري ڪير به ڪونه ويو آ، مان پيٽرول جي کوٽائيء جو ٿو چوان. اڇا پيٽرول جي کوٽائيء جو چوين ڊيزل تي؟ جي ها، ڳوٺ وارا سڀ پريشان آهن ۽ زمين تان به ڦڏو فساد شروع ٿي ويو آ، ان ڪري مان چاهيان ٿو ته جلد کان جلد پيٽرول نڪري ته ڳوٺ وارا خاموش ٿين. ها کوٽائي کوٽائي ڪرينگ پر ان جو طريقو ڊولي ٻڌائينگ ڊيزل تي. اها ٿي چئي ته ولايتي ٻڌائيندو، تون ٿو چوين ڊولي ٻڌائيندي. مون چيو مون کان نه پڇينگ ڊولي کان پڇينگ، منهنجو ڇو مٿو کائينگ ڊيزل تي. هل ڀاء هن جا نخرا الڳ، ڊولي جا نخرا الڳ، هوڏانهن ڳوٺ وارن جا سوال جواب الڳ، هنڌ ڦاٿيون ئي ڌنو ڌوٻي. لالي، چلڪڻي هينئر تاڻي ڪونه موٽي اٿئي، لڳي ٿو ته پڪڙجي پئي. الله ڪري امان ائين ٿئي. چلڪڻي، او چلڪڻي! اڙي ڪاٿي پئي ٿي برش هڻي؟ ڏس امان، چلڪڻي کي ڪيئن ٿو سڏ ڪري، ڄڻ زال مان نه هوء هجيس. او چلڪڻي، ڪٿي آهين، ڪٿي پئي ٿي برش هڻي؟ ڇا آهي؟ ڇا لاء ٿو چلڪڻيء کي سڏ ڪرين؟ ها چلڪڻي جي لاء مون چاڪليٽ آندو آ. چاڪليٽ؟ چلڪڻي وئي. ڪاڏي وئي؟ پنهنجي ماء ڏي. ماسي سڀائيء وٽ ويس ته ان وٽ لسي هئي ڪونه. دڪان تي ويس ته بوتل گرم هئي اها وتي ڪونه. مان کي ملي چيو ته اڄ اسان جي ڪراڙيء جو ختمو آ اهو ڏئي پوء مان اچان ٿو. ها آهستي آهستي سهڪي پئي هينئر ايترا برش نه هڻندي ڪر. پر ٻڌ اهي سڀ ڪم تون ڪرڻ وئي هئينء؟ لالو، مان وئي ڪونه هيس، مون کي موڪليو ويو هو. موڪليو ويو ته ڇا ٿي پيو؟ تون ڀلا ڪهڙي نئين هن ڳوٺ ۾ آئي آهين، ها؟ ها، ڳوٺ وارا ماڻهو توکي سڃاڻن، تون سڄي ڳوٺ کي سڃاڻين. پر چاچي ماسي سريلي جي چلڪڻي کي ڪير ڏسي وٺي ها ته پوء، پوء برش لڳن ها. ان جو اهو ئي ته مقصد هيو نه لالو ته مان کي ڪوئي ڏسي وٺي ۽ مون کي ڏسي پوء وڃي امان کي ٻڌائي ۽ امان اچي مون کي وٺي وڃي. پر افسوس لالو، هنن جي اها سازش ناڪام ٿي وئي. مان سڀني جي سامهون گذري ويس پر مون کي ڪنهن سڃاتو ئي ڪونه. سٺو ٿيو. هاڻي تون گهر کان ٻاهر ڪڏهن نه نڪرجانء. خامخواه برش لڳندئي. مان ته نه نڪرندم لالو، پر هي به ته ٻئي ڇڏين نه. لالي مان توکي به ڇڏي ٿو ڇڏيان. تلڪڻي کي ڪڏهن به ٻاهر نه ڇڏجانء برشاڻي. ها ها ڪونه چونديسانس. هه. باقي تون مون کي اڪيلو ملجئين لالو، پوء توکي ڏس ته مان ڇا ٿي ڪيان. اڪيلو ملندومانس نه، مون کي برش هڻندئي. ها مان وري حاضر ٿيان. ۽ مان وري توهان کي ولائتي ڏانهن ٿي موڪليان. ته توهان ئي ٻڌايو نه. ولائتي کان پڇي وٺو. ان توهان ڏانهن موڪليو آهي. مان توهان کي وري ولائتي ڏانهن روانو ٿي ڪيان. ٻڌايو ڇو نه ٿا؟ ولائتي کان پڇو ڇو نه ٿا؟ آخر ڳالهه ڪهڙي آ؟ ڳالهه ولائتي کي پيٽ ۾ آ. پيٽ ۾ ته ٻار هوندو. اوهو! منهنجو مقصد آهي ته ڳالهه ائين سمجهه ته ان جي اندر ۾ آ. اندر مان ڪير ڪڍندو ڇو؟ پئسو، پئسو. پئسو ته ڏئي ڏئي ٿڪجي پيا آهيون. پر هو وٺي وٺي ناهي ٿڪو. پر توهان ڇو نه ٿا ٻڌايو؟ مان ٻڌايومانء ته ولائتي کان پڇو. اهو ته ڪجهه ٻڌائي ئي ڪونه ٿو. ته پوء مان ڪيئن ٻڌائينديسانء مسٽر چشمائي؟ عجيب مصيبت آ. ولائتي مصيبت ناهي، توهان لاء فائدي وارو آ. پر في الحال ته نقصان ئي نقصان آ. نقصان برداشت ڪيو، پوء فائدو ئي فائدو. فائدو؟ فائدو الائي ڪڏهن ٿيندو. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.